شوفوا عمر يقول لي ميسي لو انا محور امسكه سهل جدا، لا تقرب له كثير وحاول تضغط عليه برجله اليسرى وتجبره يروح على اليمين وهنا يضعف ميسي. يعني لو كان كلامه تفكير صحيح يا شهادة. ما كان راموس وفان دايك وسيلفا وهذول كلهم اسمعني سووها. للأخير. تيتو مدرب المنتخب البرازيلي، شوفوا ينصح كاسيميرو، شغل شوفوا. وعلينا لا نغفل عنه بل ان نقيد حركته. شوفوا هذه نصايح لكاسيميرو. Então parou virar de frente. Ele gosta de virar de frente. Diminui a velocidade para encontrar. E chega. سيعطي نصائح لكاسيميرو مدرب البرازيل. Quem está na frente da linha da bola pressiona. No setor, às vezes pode ser até os que estão na beirada. Nunca os de trás, mas pressiona que vai induzir ele a apressar os lances. شوفوا ايش صار يا عمر بعد التوجيهات لكاسيميرو. ضاع ايش راح يصير؟ شوفوا ايش صار ها؟ شوف ايش صار بكاسيميرو. شوفوا ايش صار. بعد ما اخذ النصيحه من مدرب البرازيل، شوف. شوفوا هذول اللي كانوا ياخذون النصايح، كاسيميرو. شوفوا يا اخوان، شوفوا كاسيميرو. Você dormir um mínimo segundo, acho que ele وين النصيحه؟ وانت تقول لي خليه اجبره يروح على القدم اليمنى عشان هناك هو ضعيف. شو فهمه هذا؟ ما تقول تيتو شو فهمه؟ يشرح لعيبه المنتخب البرازيلي كلهم، ووقت المباراه كاسيميرو اكثر واحد اخذ تعليم.